إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأوثق الورى كلمة التقوى وخير الملل ملة إبراهيم وخير السنن سنة محمد صلى الله عليه وسلم وخير الأمور عبازمها وأشرف الحديث ذكر الله وأحسن القصص هذا القرآن وأحسن الهدي هدي الأنبياء وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله جل وعلا في القرآن المجيد بعدما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها وقال النبي صلى الله عليه وسلم اقرأوا القرآن فإنه يأتي شفيعا يوم القيامة لصاحبه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا وشفاء صدورنا ونور أبصارنا وجلاء أهداننا وذهاب همومنا وغمومنا اللهم اغفر للحاضرين منا والغائبين الأحياء منهم والميتين واغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولمن له حق علينا اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطيئات برحمتك يا أرحم الراحمين تمام قسم التعريفات حمد و ثناء تس رب العزت سندی خاطر یم رب کائنات تم سنس یہ گرس اندر تو تم پت تم سنس یہ عبادت کرنک سلیک توفیق عطا کن بیشن بیش بہا درود و سلام برسات خیر الانام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پہ یمن پہ درود گزار ہر ایک اس مسلمانس پہ فرض چھو اور اللہ تعالیٰ سو پسندید کردہ عبادت و قدر عظیم
इबादत यथ अंदर कह शक व शुबा जि इंसान सामयबी अल्लाह तला फ़कत दीन मुबीन दीन इस्लाम अंदर मुजमिर थ अगर दुनिया फर्द कह मखलूक चाहे सो इंसान मखलूक या जिनियात ये तम हकिस कामयबी हिंदिस तलाश अंदर जमीनो आसमान अंदर गर्दिश लगावा यम सुंद मुहासब बिला तासुब तो बिला तफरीक आज तम सद खतर ये कथ महाल इकरार जिस कामयबी सो अल्लाह तला दीन इस्लाम अंदर थ मगर चूंकि बहस मुसलमान योत तम कामयबी कामरानी तो हदायत तालुक समझा अल्लाह तला बनी नवा इंसान सदि खुद मुख्तलिफ असबाब हदायत ख यो अंदर अल्लाह तला कैचन हूं जिक्र पिस कलाम अंदर कर्मुत और कैचन हूं कोर बयान जनाब मोहम्मद रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम यह बस एक मुसलमान कोशिश या एक बंद साय जिस सुकूता हरीस आज अखबार अंदर जिस कर तम तमाम असबाब इख्तियार ताकि सो लगे हदायत कामयाब मगर बहस एनालाइजर ये दावत किस फील्डस मैदान अगर लुकन हंदर मुख्तलिफ मिजाजन सामन पे कर लुकन हंदर मुख्तलिफ सोचन तरह इदरा ये बिलखसूस यवाले अंदर लुकन हंदर मुख्तलिफ मिजाज तफहीमात इदरा कर मुहासब कर लबान मुसलमान चुनो मगर तम स रावन असल बुनियादी सबब मुसलमान नमाज पढ़ा अख मुसलमान माह रमजान रोज अख मुसलमान रब सर सदको खैरात तर अम तरह खर काम अल्लाह तला तम स रजामंदी तो खुशनुमंदी हज काम मगर अम बावजूद मुसलमान दौर हाजिर अंदर जहनी रोल और अम सहनी तशंगी ये वो नौ सबब लबा मगर नी अज मुसलमान अगर आलम इस्लाम अंदर अगर रोम अगर आलम इंसानियत की बहबूदी नीश रोगरदान समझ अगर ये खुशु तो खुशु इबादत अंदर शामिल अन्न निश कासिर समझा अत सबब मगर वेच बूट पे सो रब सी किताब निश दूर रहा अस उस्ताद कुलिया अंदर पढ़ना तम असूल तम तफसील दर्स दिवा दिवा समझा तम फरमान यीतिस कल तम तय वाज पड़ा बड़े दानश्वर अंदर से तिंद शुमार सपद तमो दुप ये पन्नी जाए अम चीज मुहासब कर् मुसलमान क्या पूरे दुनिया अंदर आज बदनाम या मुसलमान क्या वनक अगियार
ساروی کھت بوڑ بار سبق شکر آن آو مسلمان اندر من حج سلق کن حدود نبر پیش کن تمن بروح کن تھاو اور یہ اک سو سبق اک انسان آج قرآن مطالعہ کران کران لکن گمراہی کن دعوت دیو اک انسان ونکس علوم شرعیہ پران پران قرآن عالم انسانیت بروہ کرت غلط طریقہ اندر پیش کران یہ سبب انسان مسلمان پان تہ گمراہ سپدا اور دیم یہ غیرن بروکن قرآنش تعلیماتی غلط طریقہ پیش کر یمہ کی وجہ سے اسلام غیرن ہند نظر اندر مشکوک چھ یوان سمجھ اگر بہ تو توجہ مبذول یت کر بجز اکثر یہ بیان کر اگر کسی ورنہ یہ ون سا قرآن کیا الحمدللہ مسلمان دی جواب یہ رب سند کلام اور رب سند کتاب اگر بہ امس ون ہنا ون تو بی کیا تھا از قرآن اس متعلق کیا چھو زان از مز کیا رب تو یہ بنا لہذا چی اخت تو زدہ ہم سورت پر مجھتا یہ اندر یہ آیت دی یہ رکوع چی اد اندر چنے اللہ تعالی ان پنجمن قومن ہن قصائص بیان گئے قصص واقعہ اد اندر چنے اللہ تعالی ان توحید چ گسنائی کر اد اندر چنے اللہ تعالی ان مومنن ہن رگ اوصاف اوصاف حمیدہ بیان گئے اد اندر چنے اللہ تعالی مشرکن منافقن مذمت کر اد اندر چنے اللہ تعالی ان لادینیت ضرب لگو اد اندر چنے اللہ تعالی عالم انسانیت اس خاطر امن و امان و پیغام دے تو بچ دما اچھا اچھا تجھ کو یہ قرآن پڑھا ہاں سب سے صبح شام کا ساتھ درس کا اچھا کیا تو سے درس کا سن در پڑھ وان سے تیرا قرآن کے لو بنی کی بیس نالے ہوتا ہے اس اور بنا اپ اندر سے شسا شانت شروع ہائے مبارک بس دما یہ کا تو وچھ یہ اور جواب دیو میں بوتا پھلن صاحب میں کوڑ گوگل اچھی شسا شہر دی شو میں وچ وانی صاحب اچھی شسا شہر دی شو بجز بستان فیس بک مفتیان اچھی ورا شسا شہر دی شو بجز بنا مگر پان گزرا تھا سا دیگه دی یوتا نه علمی اچه از ما چند شسا شهر دی شد تعداد آیت دیگه دی از اندر چی شسا شهر دی شد را آئی رو بار اگر تو من اخبت تروح بسم الله دی از اندر شمار از انا یو چه شسا شهر دی قروح سا آئی رو بار قسم مگر جوانی زبانی پیتیش پیتوین جمیت دازن شسا شهر دی شد یہ کئی تو ام بچن پہ امیز دویم سوال کر وانسا رکو آتا ہی اس بارت اندر کیا علمیت چکتو تھاو یہ میں ہو رہا وانا پانسا تو تج اچھا یہ کٹ ہی ہوتا بے یہ جواب پھلے پھلے جا گرد میں یہ ونو چھو یہ بنیادی بیسک نالیج قرآن کس بارت اندری مچکو کاش ون یت مقصد تحت اللہ تعالیٰ تم سند کلام نازل آج کور تت بارس اندر کیا تھا ونس کس دل ضرور آیتن ہندس بارس اندر تھی وانا یہ پانچ ہت ٹھت کن دہ کھولو پڑا یہ پانچ ہت اروتا مگر چونکہ اس چھ پنن علم حاضر کرن آگر تو لمبا سوشل میڈیا پر اچھے لکن ہن زبان یہ بوز یہ پکناوا برو تحقیق و شعور اور زبان سن اور یہ حق دنیا دی احام لبر سبب جہاں انسان چھ اس دور حاضر اس اندر لبا یہ چھ قرآن اس یہ رب ذل کلام یہ مانا تو بس بات آت اندر کیا علوم چھ فنون چھ تیمنی شیئے واریا خوص و دو اور رب سنی کلام چھ اک موجز یہ حجت
اندر اللہ تعالیٰ مختلف قسمن فوائد مقاصد یل دور حاضر مسلمان ونان بہس سکون لبان اللہ تعالیٰ میری اولاد تک کامیاب اللہ تعالیٰ کر سانے من اولاد کامیاب اللہ تعالیٰ مے سٹھا مال گنی چھس کور اللہ تعالیٰ کر سانے مال اندر برق ام پہ ونان بہس دنیاوی لحاظ ہر رنگ کامیاب و کامران انسان مگر مہن تارا سمجھ رات میں ندر گر نیر نبر الگ پریشانی میں ذہنس اندر پن اولادن ہندس بارس حالانکہ گھر تیس آباد اولاد تیس ربن آباد کر دنیا اندر چیز لکن نظر اندر اصل رسوخ مگر دور چھ رو اگر یہ رب سندس کلام کن پن پان پھیرا متوجہ سمجھا پن توجہ کرا قبضو رب سندس کلام یہ وچا رب چھ فرماوان الا خبردار بذکر اللہ تطمئن القلوب رب سندس ذکر رب سندس کلام رب سندس یاد سی اندر چھ اسن دلن ہند قرار تو سکون کو مگر ہاشا بکا مسلمان چی رب سر کلام محدود کیا سن چیز خاطر تو امی سے ضرور اخ مسلمان گھ رب سنی کلام رب سنی کتاب مطالعہ کر یہ گھ کم سے کم ان کے حقوق زیاب سب امی چھس بہ یسان آز کس جمعہ پہ تہ سی تھوڑا علم یہ شیئر کر رب سند کلام کم کم حقوق اکس مسلمانس تاکہ رب سن کلام تر سمجھ اگر یہ سان گرن اندر سان موبائلن اندر سنس معاشرس اندر موجود تیل کم چیزن چھس بہ رب سن ام کلام نش پتر گڈنی حق رب سن ام کلام مسلمان پہ سو گو حق کا تلاوت ہی رب سن کلام تلاوت تہ گھ پتہ آس رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس بارس اندر رب پنس کلامس اندر فرما مختلف عوامر ذکر کر فرما ان اطلو القرآن لیکن تہ یت امر حقیقت سی سوز مبوس کرو رب سن کلام تلاوت اور بیکس جائے رو فرما الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ اور تم لوگ یمن کتاب عطا کر یمن پہ کتاب نازل کر تم تمہ کتاب تلاوت کر تمہ بڑی پہ حق تک تم کیا تمہ حق ادائیگی سان تلاوت کر فرما اولئک یؤمنون بہ تاز تم تک کتاب پہ ایمان تموہ تک کتاب پہ ایمان گو مومن سند اوصاف تو خصلت اندر یہ صفت اگر سہ ونان بہت رب سندس کلامس پہ ایمان ان تم سند ایمان دین تمس یتس کالس آرام تو بہت سخت یتس کالس نس رب سند کتاب تلاوت اور تلاوت پن اہمیت پن فضیلت شریعت اسلامیہ سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماو اقرا القران قران پڑھ فانه یاتی شفیعا یوم القیامه تکیاز کی شو قیامت کی وہ سفارش در بر بن یو لصاحبه پنس پرن وے اور بیگس حدیث مبارک اس اندر کر مزید بحث فرموک الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامة ماہ رمضان کے روز بے رب سنی کلام قرآن مجیدی قیامت کے دو ام پت کرن رب سن بارگاہس اندر پنس درن ولس پنس پرن ول سند خاطر سفارش ام پت یہ صیام یہ ون یا رب اے میرے رب مے رکو یہ کھین تو کھین نش بس ام سندس حقس اندر سفارش کر آز بخشتس ام پت یہ قرآن یہ ون اے میرے رب یہ شخص رکو میں آرام کرنی یہ تو محم پنس تلاوت اندر
بس امسی جس حق کس اندر سفائرش کرا یہ کار تو کبو اور ام پچ فرماو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ من دن ونیل سفائرشی کبول کر امیش فرماو مسلمان پر رب سید کلام برنو خواب سکو حق کا تلاوت ای رب سید کلامش تلاوت کر منچ حاسم قبل آن کو حاسم تلسل شبو پینر پانن سام ای بروزی اسی حساب ہے سون منشور سون ٹائم ٹیبل کیا شاد بارس ایسی کس پروٹوکال یا بدل الگ ٹائم ٹیبل چاہت خودر خودر بنائی زی پھلائنی دو یا ہر دو کس ٹائم اس پیچھ میں رب سے نکالا مجھ دلاوت کر میں کودا چھو قرآن یا اور آد یاد آسمی کس بارس اندر قرآن کے حکوم اور دویم حقی شو سکو حق کا حفظی قرآن یاد کر ہر ایک اس مسلمان اس پہ قرآن یاد کرن فرض تیوتا حق یوتا ہمس پر نماز ہے کہ کچھ اسلوبی سان پائے تکمیلس وات اور دیم یعنی تمس نظر لگ سو ہیکہ پنس پانس فوہ یہ لبھی تو اکثر فکری کتابن اندر یہ مسئلہ درج زی قرآن پور یاد کرن چھا مسلمان اس پہ فرض کہ سنت مستحب تک لبھی تو یہ ذکر زی قرآن مکمل یاد کرن چھے ایکس مسلمان اس قدر سعادت بہتر چھو مستحب چھو مگر تیوتا ہن یاد کرن چھو فرض یہ تا ہن سے سو پر نماز مکمل ہی تیس منا چھے کم سے کم گیسے تیمس آگز زیب سورہ آسمی آ اور دیم یلی تیمس نظر لائن یلی سو خود یلی تیمس پنیس پانس پر کیا گنا نفس کا چیز آج باسا میں شکو مطلع یہ ہے کہ پنیس پانس فوق دی تیوتا ہن قرآن یاد کرو چھے ہر ایک مسلمان اس پر فاق مگر حفظی کس بارس اندر لیش مشاہد کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا ات بارس اندر کی بشارت بیان کرو حسن درج حدیث مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو لو جمع القرآن فی احاد اگر قرآن ہی کنی جسمس اندر جمع کر مراد جدی اگر کوئی قرآن رب سن کلام یاد کو چاہے پور کرن یا کم یہ نیت اسس بکس کا تی فرماون لو جمع القرآن فی احاب اگر قرآن کنی جسمس اندر جمع ہی کر ما احرقہ اللہ بالنار اللہ تعالی زائد تا جسمس نار سے مگر منچی تے پیار سب کئی زمندان نفس اکل منچی سو اس پنس پانس سامنے اس کو تا قرآن جتو مت پنس جسمس اندر جمع کر پنن اولادن کو تا چاہی جمع سانن گرن اندر کار کار چاہیے سچ یہ اجتماع گسا پنن بولتن اندر بھائی اس آز بولتا ہوں پر آنچو کے بس کو تا یاد اخ والد یا اخ والدہ کتا حساس چاہ پنن اولادن اندر بارت اندر زیتی من کتا چپر آیا اگر آپ انسان پان ایمی نعمت نیشن منحرف چھے اگر ایسی اولاد ایمی قرآن کی حفظ نیش انحراف شکار چھے سب دیا تم چھے دنیا دی باقی مشغولیات اندر مشغول سب دیا تم چھے لما اے فکریا فرمان قرآن کے حقوق و عدر یز دویم حق شو تو حق کا حفظ ہی ونچ مسلمان اس پر یز دا پانچ میں جو رب سے اس کلام اس پر ایمان ہوئی یہ دیگر میں یہ ثابت کریں اگر ایمان انمت کتابی پر ایم اندر کوزا ہنچ ایم جمع تھا اس پانی سین اسا ایم سین سین و سین کو یہاں چپران ہوت ایم سین اولاد اندر گاری کن باقی افراد اندر کوزا چپران مزمیر تھا یہ جمع تھا مجھے پانی جس مسا اگر نجشو تجہاسی بو کم دعن دو حاصل پنن پانن ہے یوں حساب یہ بھی بہت ہی حسابی ہے اتھائی پر فرمان قرآن کے حقوق و ان ترہیم حق سکو حق و تدب قرآن
قرآنش تلاوت سے بھی اور چھنا خواس مون تلاوت کرن چرت ان کے حقوق اندر چاہتا مگر اگر اک شخص قرآن صرف تلاوت خاطر جو سمجھا تیل چھ گمرائی ہندس تحت دہانس پر کھڑا یہ دن امس اخ دک چھ سٹھا ضرورت یہ گژھ گمراہن اندر شما اللہ تعالیٰ بچے تکیاز قرآن نزول چھ تلاوت خاطر یہ کرمت رب قرآن تنزل چھ تم کے مقاصد اندر اہم ترین مقصد سو گو حق تدبر قرآن سمجھ ات پر غور و فکر کر ات اندر کیا شروع کر مے خاطر کم کم نصائح عوامر تو نواہی شاء اللہ تعالیٰ ات اندر بیان کر مگر مے کو ابتدا اندر بیان زی یل تجزیہ نگار تجزیہ کر عالم انسانیت اندر پور عالم اندر اگر مسلمان آس دو چار چھ سمجھا اگر مسلمان سو مقام تو مرد ونکس عالم اندر چھ حاصل تک چھ ساروی کھت بوڑ بار سبب سو گو قرآن آو صحیح معنیس تو صحیح مقاصد تحت امت برو کر پیش کر یت معاشرس اندر چھ تم تفاصیل تہ موجود یا ستن ستن اٹھن اٹھن جلدن پہ آئی لکھ لکھ مگر اخر تم پس رہ حدیث رات اندر جائے تھے معاشرت زمانس اندر چھ تم تفاصیل یمن تفاصیر اندر صحابن پہ تنقید آئے کر یت معاشرت اندر چھ تم تفاصیر تراجم موجود یمن پڑھت اخی انسان غیر شرعی رسومات منکرات تو بدعات ہند خاطر دلیل کڑ مگر یل ونو حق تدب قرآن سمجھ تو سمجھاؤ فرماوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلم تہ ادر چھ ساروی کھت بہترین شخص اس قرآن پان ہچ تو بی ہچنا یت معاشرس اندر لبیو تہ کثرت سان میتھ ٹیچر سائنس ٹیچر اتھے پٹھ ہسٹری جیوگرافی باقی باقی علوم فنون ہند اساتذہ کثرت سان مگر یتھے قرآن ذکر چھ اتن چھ اسمت حقہ بقا سب تکیاز سائنس اک چھ اسہ دران سب یہ چھ تمس نش پرنس فزکس کیمسٹری زالجی باٹنی ہند بڑ مہر ایم ایس اندر ایم ایس سی کورمت پی ایچ ڈی کورمت تیلی چھ اس گسا مطمئن یہ پرنا اس سے میتھ ایمی کو میتھمیٹیشن ہسٹری ہسٹوریا اتھے پر الگ الگ یہ چھ اس طرح سا اچھلی ٹیکس جو بکو سکتی ہو تم سی کہتی ہے ہٹی بور وسا کے یہ کس کالس نے ریفرنس ہوں تو بڑے بڑے ٹیوشن سینٹر ہوں یہ سعادت چھ حاصل کرا یہ دنیا کی علوم ہیشن کرنی مگر یہ نے اس قرآن کے تفاصیل تے تراجم نوں کا چھ پتہ ایم پچ ہر کم پنس پانس مس بڑ بار مفتی ایم اس بار ایم جی پنس پانس دنیا سارے کو بڑ بار انٹرنیٹ چور کرتا ایم جی والا مشین بیک سن شرا پا کے مچ تا گو مچ فالائیں فالائیں فستائیں کتاب پر مچ یوٹیوب اس پہ فیس بک اس پہ انٹرنیٹ اس پہ فالائیں ہولنگ سے دروز بوج یہ گانے نیو کا سر کرش ہے نیس طرح یہ تیرے میں علمان صحبت اختیار اس کاری تاکہ قرآن اصالی مسلوب ہے مگر افسوس ام چیز تھوبت کیا سم چیز ہم تائم مہد میتھس خطر آئی نی میتھ ریفرنس سائنس اس آئی نی سائنس ریفرنس ہشتری اس آئی نی ہشتری ریفرنس گارز ہر کونی ٹائم کس آئی نی الگ الگ ریفرنس مگر قرآن یہ تھائی صرف تلاوت کرنا سمجھن خاطر سو زحمت کرنی انسان مگر ابتدا اندر رب سن آئے مبارک آئے تلاوت ہی تھا کلام آئے مبارک رب جو فرما افلا یتدبرون القرآن کیا سا یہ چھنا قرآن اس پر کہا غور و فکر کرو اما لا قلوب اقفالوها یہ در دلن پر چا قلوب لئی ہاشا وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت کی دو کرن مقدم دائی دو جو الحمدللہ میں کوئی بہتر زائی اے بات کیا فرما یا ربی اے میری رب ان قومی
سمجھ تھی کہ اللہ تعالیٰ قرآن کے تمام
یم تہ ات اندر اللہ تعالیٰ خیر تم کت گس نی ٹھک امی فرمان قرآن کو حقوق و حقوق ترم حق سو حق و تدب قرآن سمجھ امی ترجم پہ اس انتظام عطانی ون اچھا عصر نماز پہ بچت ہند خطر درج قرآن احتمام اور مغرب بعد درج قرآن فرد لڑکن مردن ہند خطر عمر وچن اتر کھانا تقسیس آمت تھو اس ایج ہند یہ سم کرو یا کیا یہ پز پہ حالانکہ یہ مجھے رز نیت مگر بحث یہ مسلمان اگر مسلمان پہ یہ ون درج قرآن کرو ایٹم یہ اس خطر ایک قسم تاؤن شاہ زیادہ لکن زار بار پی کر رب سند کلام ہچنے یہ پن سہ سلیقہ تو شوق تو سہ ہرسا کیا ون لوک کر الگ الگ بازے انداز اندر ہے اتنے ونتو چند خطر کرو اپیل مجھے کر پتہ کتیا سوال لوک پرسنو سوال اگر زور پاور آسے ام سے بھی وائلر اشرام ام پتہ یہ آب سے دیا وہ کتا دیکھنی چھو چھو کرام کوشش پلی عبادت بچاو مگر کم چنی سوالا کرام اگر کئی مجید کارز آسے ان مکروز مجید مجید آنیا حالانکہ آسے بدل فالسا مگر سمجھا ہم ایتی بار چھو بوار رب سنی گارش ایسی بوار رب تھی مکر اگر رب سن گھر آب یری کر آباد کر یہ نماز سے تعمیر اعتبار کر درس و دروس سے کر ام پتہ ممبرس پہ اعلان کر ہے ون یہ تو رب سند کلام ہے یہ کیا رب سند دین چا یوت ہوش پہ ایمی چھ پنن پان تھیو سا یت علاقہ اندر بسان چھ اگر تک درس قران درس ہے یہ اہتمام چھ گسا تائی گس نی پنی یوتا مزمت پہ یہ محنت بھی کر انتظامیہ کی ملو میں تھی ناد نہ بلکہ پان بھی پن اہل عیال ہے تو چھو تھی تور واپ اس دبا ہے لوکا گئی تباہ معاشرہ گو تباہ مستورات ہس و غیر مخ تے یہ تم ہند خطر مسجد ہند درواز درس گاہ درواز بند کر سکے بھی بہتری معاشر امید رکھ امی تمام ارسنگ یہ اپیل تھی کر ان درس و دروس اندر کرو کثرت سان شمول یہ کرو آبا تیل کر اللہ تعالیٰ سون دین تو دنیا آبا اللہ تعالیٰ کر سون دین تو دنیا آبا اتنے پر فرماوا قرآن کے حقوق اندر بیاقت حق سو حق العمل قرآن پر عمل پیرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوا فرماوا آدم سن شروع اندر کان اکا شور تھی سو ہک نو پگہ قیامت کے دہ تک تام پن قدم ہل یتس کالس سو پانچن سوال جواب مشہور ہے یہ مبارک تو میں کو بہتر کر یہ پانچ سوال کیا عمر ہندس بار اگر چاہے 30 وری 40 وری 50 وری 60 وری یہ وہ سا جتی پانچ سے ساری وہ اس کا اندر تھو اس مش یہ کا اندر اسی اور یہ کیت کر سر اچھا وہ سہل چلو تو اس مزہ تو اس لاکھ چار اس مزہ تو اسی بزرگی وان سا جس سے اس پور عمر اندر ایسی شبابی جوانی ہوں اخ مرحلہ ہو سی جتو وہاں سے یہ جوانی کٹ کر سا تجھو جمس اندر 60 کلو 70 کلو چشت بائی شبس کھالا کیا یہ بائی شبس کھالے چاہے تھا فجرس دیوان مدد تلس کی نہ اگر تو بڑ بڑ بار چک تلا مگر فجر کی وقت لیپ بھی ہوں بار چک نہیں اگر تو کس طاقت بار سے ون سا یہ جوانی ہوں دور ایسے جو دوی یہ کٹ کرو سا تریم ون سا ات کائنات اس اندر آو سکت دو ہتر رات اسا اور یور ترنس رنڈ کارا تو کیا ایک مشین مال کا مال ونی تو تی چاہ سی مال ون سا کمو طریقو کمو چاہی مال اگر چا مال کمو چمہ رنڈ رشوت چمہ چی سود رو چمہ چی بیکر مسلمان سنیا بیکر شخص سن مال غصب کرو بن سا یہ مال کت بن سب حرام چیز کنان تو تک پوس انا کمر اچھا گئی تری سمجھ ٹھے دوبت نہ میں اون یہ حلال تری کو مور بن سا خرچ اون کت سب دو انا شیر مزوری کر تشیل کام کر چھان کام کر ڈرائیور کام کر رپی دہ شام تک سگریٹ دبو خر بن سا اگر یہ حلال تری کو روپے ان صرف کا کر خرچہ کا
ژے مہ دتھ پن کر خطر رشوت کس ٹے بہت لکن ہاؤن بہت پھلے پھلے جائے تو مگر سودس پہ دن گاڑی کر ٹور سوال اور پونچم سوال ون سا اسی سی عمر اندر علم کرتا علم عطا کر قرآن حدیث باقی باقی علوم فنون ون سا تک علم پہ کتا اور قرآن تک اندر سی فہرست اگر ٹھیک سورہ فاتحہ یاد اس اگر ٹھیک مو عزت کل اوز برب الفلق تو کل اوز برب الناس یاد اس ون سا تک اتھ پہ کتا عمل کر عمل ہندس بارس عبدالبی مسعود رضی اللہ تعالیٰ عنہ نش حدیث مبارک تم فرمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم دہ آئے مبارک بوزا اس واحع گھن ام پہ آئم دہ آئے تو مبارک یاد کر سمجھان غور و فکر کر ام پہ عمل کہم آئے تن توتان گھان یتس کالس نمن دہن آئے تک حفظ کرو سمجھو تمل اخ انسان وا مل مکلو ہفتس مزے قرآن سوری ریویژن کر بس ماہ رمضان کس رتس اندر دہ دہ ریویژن کر ماشاء اللہ مرحبا مگر مے ون ای کا نا بدو و ای کا نستا تر کتا عمل کر اگر تے قرآن اندر ونی پن والدین قدر اوف ات پہ کتا عمل کر اگر چاہے سے ونی انٹرنیٹ نہ کیا فسالو اہل فکر علماء سے روز رہتا صدر آت اندر کا جو اگر چاہے سے ونی ان صلاة تنہا عن الفاشاء والمنکر آت اندر کا جو روز بے اس وقت والا معاشر کو تم اتائی پر فرماوان قرآن کے حقوق و اندر بیا کا حق سبو حق تبلیغ قرآن تبلیغ کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بلغوا عنی ولو آیہ میں طرف وات نہیں اگر جتائی ایک ہی کتھ ہز علم یتا علماء چ اس آیہ لفظ اس ان کی تشریح اس اندر لکھو اتے چ قران اچ آیت کی مراد اتے چ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس نو ارشادات تو فرمو دات نو اخ ہے جی مبارک مراد یعنی کہ اگر تھی رب سند کلام قرآن مجید اکی آیت سمجھ تر پتہ رب کیا ون یا تھی آ پتہ حدیث مبارک کیا ون فرماوان میان طرف وات مگر ات پہ الم عجائب من عجائب تھی وجو شخص یہ کر محلس اندر درسگاہ کر گھر پتہ گھر گھر نادس ہے تعالیٰ پن شر سوز سارے آئی یہ دسا قرآن چھ ہوں رب سن قرض ہے اس پہ مگر پن شر آسان نی یہ پہ ملکس تو جانس واپس مگر پنہ گھر آئی وی نال مگر آج تو عجو اگر ٹھیک تبلیغ کی کر فسک گڑ کر پنس پانس تب پن پان بچاؤ پنس پانس تبلیغ کرنے اہلی کو نارا اور اہل کس مراتب تھی تمو اندر سے ٹھیک گڑ پن اہل آیا کر تم تبلیغ تم پہ نیر محلس تم پہ نیر باقی علاقہ پن تبلیغ حق نکوا یہ گاڑی مزہ آسان ڈرائیور یا بیے کھانا یہ لگان کیا سون ایمان یوت کمزور گوت ہوں یہ کر تو بہت اس کے بھی دینش تبلیغ اشاعت کر اس کو اس حق والا ام قرآن نہ ام پتہ یہ افسوس اس کا زی درس آس مسجد اندر قائم کر ام پتہ آس نہ کھانا ہچن تو ہچنا بھی آؤ مے دوپ بڈگام پہ عالمی دین سہ گھس نا رات تہ کھسن اگر یہ طلبا آس اچھی دپا موج گو تب تھی کیا ہے شر گئی نافل یہ تھی بے حیائی ہند شکار سمجھا ثہ تر تم خطر درس گی درواز یل بہ ون ٹے پہ موج سدر کن اتائی پہ فرماوان قرآن کے حقوق و اندر اخ حق سہ گو حق الاستشفاء یعنی کہ اخ انسان گھس
تمس نظر لگہ یا یہ تہ مسلہ آپ بوزمت آ ساروی کھت بہترین اس گوڈن حق ہے امس قرآن یہ گھر قرآن سی پانس شفا یاب کر کوشش کر گھر پانس قرآن سی وہ ام پتہ اگر تیت کی مرض یہ کر ڈاکٹر تہ ہایا یہ کھین دوا بہتر مگر افضل بدرجے اولا سانی پنس مرضس علاج قرآن سا اتھے پہ فرمان قرآن کے حقوق اندر حق تحقم الى القرآن یا حق تحقیم تحفظ مشرا مرا یہاں کیا چلے گا نظام مصطفیٰ انشاءاللہ چل مگر تم بروش فرماوا ہم پر کیا چلے گا نظام مصطفیٰ یل پنس پانس پہ تیار گھو یعنی کہ صبح کی فجرس نماز وقت لیکن دانش بار کی بہترین کپ نہیں تم ون یہ عید نماز خطر لوگ جمع اگر فجرس پہ گا یہ کون لائن تمہیں نش کامی مگر اس تمس تقدیر پڑھ بی اگر اکا دکا کی نفری آو اگر ٹھیک قرآن سمجھ مجھے رب جی فرماوان پنن معاملات اندر کر قرآن بنا محکم یعنی کہ پنن مسلن ہند حل ثان قرآن سن مگر اتھ پہ وچھو تھی بیاکھ تاج اگر بہ دم مثال اگر براست مسلہ اگر یہ اکس مسلمانس پنس فیورس اندر گھان یہ نال ژٹا ام پہ ونان بایا ٹھکر کا قرآن مخالف بہ مانے نی مسجد پہ مسجد ترا لیٹر اے قرآن حکم ات پہ مگر یہ وراثت تک کر تقسیم ہرگاہ اگر یہ قرآن ام سندس برحقس اندر فیصلہ آو تیل ون گو بدل کتن چھ مے وی برابری آس یل ز قرآن کس اخ ثکس تو مدر کس بارس اندر ون تشویش اندر چھ تم کامیابی خواب وچھان امی فرمو قرآن کے حقوق اندر حق اخ انسان گھر پنس پانس پہ قرآن نازل کر یل پنس پانس پہ مکمل کر یا تر سوگن انصاف کر یہ کر پنس گھرس پہ پن رشتہ دار پن محلن پہ پنس علاقس تیلی وچی پور کائنات لب سکون اطمینان امن تام اتھے پہ فرماو قرآن کے حقوق اندر بیاکھ حق سہ گو حق تعظیم و اجلال سمن قرآن ادب تو احترام اگر اخ شخص قرآن تل مصحف تل ام پتہ آس مون تہ کر نال بول تہ کر دس ول کی محبت کرنا مگر ونو تو نال بچو نبر تنا قرآن مز کی یہ کتھ صرف برج پہن ریل پہ یا گلافس اندر تم ادب تہ احترام یہ دپان نسا اگر کتابن ہند چٹ ام پہ دہ پندہ کتاب قرآن گھر روز ساروی کھت پہ یہ ادب تہ احترام مرحبا مگر آز مسلمان اتھ تل یوز کتاب لاجم یہ قرآن گو وی تیوت تھوت امس وی دیر تہ ادب والس دلا یہ ٹھیک ادب تہ احترام یہ کر ٹھے گھی نمیر دن اجازت تے کیا نیری کا دوہ سو یہ نن اس قرآن اس تلاوت سمجھن کی کوشش کر اگر تو بچ پر پنس پانس مسلمان چو کر دا چون ایمان چون اسلام چون زمین یہ کسی نے اجازت دی یہ کس کالس اس گھرس اندر ایک اجازت دی من ورن ونی سا آج کیا پورو قرآن کیا سمجھو تا یا حدیث مبارک ونسا اگر چو درس کا گو کیا کرو تا آج کس درس پر اگر نیچ بس اپیل کر پنس پانس مت تو بڑ بار متحد پہزگار تاز کہ اسلام سے منشا غیر تسلی کر سون کردار وچ امس شخص ون قرآن یا سمجھ تو وچ قومی لوتس کیا گو تم کم بمار رٹم ربن کس عذاب تو وچ تا بنی اسرائیل کچھ پیغمبر آئے اور ام پہ آو تک گنے چیری تمہارا اونچی گنڈن پہ آئے گزران تین وی ایمان تم وچھو تو ربن کس عذاب کور تمہن پہ تم پتہ ہو پڑتا ظفر دپان نہ کیوں بس نے فلحال فلائی شخص سن ڈاکومینٹری وچ ام چھ لوگمت دین فلموں تو ڈاکومینٹری وچ ہچ امس یہ کار وقت تک سٹیجس پہ یہ وز پہ یہ مکہ وچ یہ اندر پھوڑ قدر پیو یہ کار وچ جنگ پتہ
یہ اندر اگر جی تعداد کم ہو مگر رب سے نصرت ہو سر تک میں چھتو رہے ہیں کیا جس میں میشی یوسف علیہ السلام سے قرآن پر لکھئے میشی میں پھلے ہیں سن ڈاکیمنٹری آن پر ویچ مست ایم پل خوشی میں جیل اس کے کڑھو زال خود اور تیمن سے کیا معاملہ لگو نہ ہو سکتا تل سے ہی میریا کرو کیا سن دوہن خطر یا تو وشو ہی جس کالس حال حالی نیٹ باگ ہو تو شو بخو بھی باگ ایم پا دوز رشتہ دار سے خبر تیم سن گانا بیوانا ہوتو ٹھیک میں چھوا کدیا وانا ہونی جو سے انسان بچ تیم تل بھی ہوشنا اس کی زی انٹرنیٹ کوتا چھ سمن وقت ضائع کرا روحا چھ ایم وقت اس اہمیت ظاہر کرا ایم قسم ہو یہ سوری وجہ چھ اور چھن قرآن ہیچان تے ہیچنا ہوا کی اچھ چھن سو زمیری آزمین زندہ رودن اس کے دابو نہ بچس قرآن پرا یا بو پناہ پرا ہر کنی زبانی اندر چھ قرآن آز دوری حاضر صدر موجود مگر دو چھوش دیم جبو کرتا منہر سمجھا بیچ پشو آئے والدین ورن اسے دراؤ نیچو نا فالک سو نیچو نیچو خدمت ہی کرا سو خدمت اک دانو سیس تیمیس قرآن ہیچنا آئے سو یہ لیتے تیمیس پھراہو میں کول تے تھو تیم سنیس بخشیس اندر ہر کاف کتا مگر قرآن اس دہی جیسا تھو اس نے چکا جا تجھو گونا میں خانداری چم نا فرما کور چم نا فرما تیمن کس احتمام کور اس نے درسو تدریس اور مستورات اگر بوزان جی تیم تھے خاص خیا بنی اسرائیل قوم اس یل تبوئی ہوں وجہ گو سار کھو گا میں سن نہیں سکتا میرا سکو مستورات اگر سن اشی تمنا تھاو سوئی موئی سوئی کور سوئی بین یہ گا سی مومن حاصل متقی حاصل مگر ایمیز گا سی پنی زیانس اندر یہ خیا ہوتی حاصل زی میانی وجہ سے تھے کہ وائر ہم ایمان لرپار گا چھے اخ مستورات گز پنیس پانس محاسب کر زی اگر شریعت اسرائیل میں اچھ میں ونا زی یس خانداری پنیس خاندار سے بڑی کلام بڑی آواز اندر کلام کر تیم اس بیٹی فرشت لاندر سوزا ایم پت گرین پنی جائی محاسب کور یہ تھے پت کور گرین پنی جائی محاسب بجے سوئی مخلوق یہ مس اکیس دور اس اندر زندہ در گور زمین صدر کرا ایم پا چھسکو میں پنیس سو زندگی بخشن ورس حالانکہ زندگی بخشن ورس چا اللہ تعالی مگر اس طرح سر کو اہم ترین سبب بنا سو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بزدی حضر فرما بھیا پر تو کہ احتمام کر قرآن و سنت ہے چھو تو ہے جناو یلی ام تمام حقوق حالانکہ ام قدش بھائیہ حقوق علماء و کتاب اندر ذکر کرو میں کری تن کیا سا بھائی گرد نون مقصد کیا ہو ترچی حاسبو قبل ان تو حاسب پینن پارد ہے حساب یعنی پروہ جدائی حساب ہی دائی القیس من دان نفسہ و عمل لما بعد الموت عقل من چو سوئی یس پینس پان سام ہے اور یہ تیمیس پتہ لج میں آجا آتا عدری ہے کرو سلائی تیم تیم عمل کرمی یہ تیمیس موت پچی زندگی قدر پاکا ہے اور دائی صلو قبل ان تصلو علی نماز پریو ایمی بروہ جدوز نمازی پرم مراج جمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس فرماوان اس احزر المو موت اس خوچو من آمد باللہ اس اللہ تعالیٰ اس بیچو ایمان تھا قبل ان تصیبو الى الدار ایمی بروہ جدوز ویدیو تا تجائی تتمنى فی المو اک انسان تا تکاش میں یہ نوی موت مراج جہن لیکن جہنم کے لئے پتہ عذاب تیمیس پر لاغوی انکار دی تیم آسن تیمیس برداشت دیو جہنم اس مزلائی انسان کریں تبی ہے ربا یا جو برداشت دیو بند دمو فرماو فلا تتمنی فلا تجد مگر سو لیبن تجد موت اس کہتے ہیں موت اک سلسلہ اس ختم گو ایمی جدہ تمام انیما التماس کر قرآن اس تلاوت کر قرآن اس پر عمل کر قرآن سمجھتا سمجھ لکتا سمجھا لکتا احتمام کر یہ تے مسجد انتظام ہے کہ میجی یہ دارس گا سے مسجد اندر اہتمام تھو اثر نماز پر چھ مستورات نہیں کھوت تاکہ خلوت نشینی گس اور ایتھے پر چھ مغرب اس پر جوان یا بزرگ مرد حضرات نہیں کھوت مجھ تمام کر یہ ریپیٹ یہ دارس گا کر جو اپیا یہ بڑا کام یا یہ گس مستحکم بانو تاکہ ات قران اس رب سے اس کلام سے گس حق ادا کی کرے اس کے رب چھ فرماو وما قدر اللہ حق قدرہ
اللہ تعالیٰ قدر دانی کر تس پہ پہ تمس قدر کر حق تھی پہ گھر سون سلوک سپن یا قرآن یا سنس ٹھس پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرو یہ یہ دعا اللہ تعالیٰ کر سانے لچن بڑے گرہن مقفی ظاہر تو توشید گرہن کر مقفی الگن تو امدن گمتس گرہن کر مقفی رب سن گناہ کر نیکین اندر تبدیل رب سن صحوات کر نیکین اندر تبدیل رب اس ہاؤ قرآن و سنت بہار رب سان گرن ہاؤ قرآن و سنت بہار سان جوان کر حفاظت سان مصورات کر حفاظت رب اس قرآن سمجھن توفیق تمن عمل پیرا سپدن توفیق رب یس حاجت سہ کر روا رب سن نیک حاجات کر روا رب یہ کھا مسلمان کن مشکلات رب سہ کر تم مشکلات نش آزاد رب یہ کھا مسلمان مظلوم رب سہ کر تم ظلم نش آزاد رب اس ہاؤ قرآن و سنت بہار اس سون سکرات الموت کر آسان رب قبر ہند عذاب نش دے نجات رب قبر ہند عذاب نش دے نجات جہنم کی نار نش دے نجات رب جنت الفردوس کر عطا رب جنت الفردوس کر عطا رب یہ کن کھا مسلمان بیمار تمس کر شفا کامل عطا شفا عاجلہ کرس عطا شفا مستمرہ کرس عطا رب یس یہ کھا مسلمان بیمار تمس کر شفا عطا رب بے روزگار سو رت روزگار رب بے روزگار سو رت روزگار رب رزق حلال کمان دی توفیق حرام نش دی بچن توفیق رب سون سکرات الموت کر آسان سانے جوان کر حفاظت سانے اولاد کر حفاظت سانے مزدورات کر حفاظت رب سانے بزرگ کر حفاظت وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین